میکوں حق تے باطل دی جنگ لوک آہدن۔ شاعری دا اݙدا پتنگ لوک آہدن۔ لکھدا جو درے آں فضائل علی دے، مولا دا عطر و ملنگ لوک آہدن۔ اے عید تاں گزری گزری ڳئی۔ ٻی عید دے چنتے چائی راہندن، میکوں تائی راہندن۔ اے عید تاں گزری گزری ڳئی۔ ٻی عید دے چنتے چائی راہندن، میکوں تائی راہندن۔ توڑے بادشاہ دے گھر وینداں، گھر ہیٻڑو ٻال مچائی راہندن، میکوں تائی راہندن۔ او نویں کپڑے عید تے گھن ݙیویں، میکوں چولا نپ نپ لائی راہندن، میکوں تائی راہندن۔ نادان نئیں ڄاݨدے غربت اے، میݙے ہنجوں روز وہائی راہندن، میکوں تائی راہندن۔ آپے سائیں کوں مونجھ جݙاں آسی، پچھے ملسوں ملک دے شاہ کوں، بے پرواہ کوں۔ ایویں روز نسے کاں کاں لیندے، محسوس کریندے آہ کوں، ٹھڈڑے ساہ کوں۔ مجبوریاں ہن نسے سٹ سڳدے، اوندے پیت پریت دے ساہ کوں، شوخ نگاہ کوں۔ آپے ڳل لائیں زندگی گزر ویسی، بر جھوک دے بھاݨاں بھا کوں، مال دی پاہ کوں۔ میں میں تے واپس نئیں ویندے۔ میں میں تے واپس نئیں ویندے، تیݙی میں میں ملک نہ ڳال کھڑے۔ کشمیر توں فوجاں واپس کر، یا جنگ اے منٹ یا سال کھڑے۔ ساݙے نال مدد اے مولا دی، توں پیو کوں سݙ تیݙے نال کھڑے۔ ایں حال کݙاہیں نسے جی سڳدے، جیڑھے روز اے جوڑی حال کھڑے۔ یا توپ دا منہ ݙے بھارت دو، کشمیر فجر کوں صاف ہوسی۔ تیݙے در تے دڑکسن سر برنے، جیویں توں چاہسیں انصاف ہوسی۔ وے اوندی ماں دا بھت تے بھڑ پوسی، نہ خرچ تھیسن نہ خون تھیسن۔ اوندی ماں دا بھت تے بھڑ پوسی، نہ خرچ تھیسن نہ خون تھیسن۔ شاہین جݙاں پرواز کیتی، برباد یکے ملعون تھیسن۔ ساݙے رب کوں بھاݨی فوج کیندے، اوندے مامے نانجے فون تھیسن۔ جتھاں کفر دی شاہی پئی ڈھلدی ہے، اسلام دے اتھ قانون تھیسن۔ اساں مندر بݨ کے مسجد دے مینار چھکیسوں جیندے تاں۔ کوئی حبشی ڳول کے مسجد وچ اذان ݙیویسوں جیندے تاں۔ توں کوس جتنے کوس سڳدیں، نئیں شاہی مندا کشمیر تیݙی۔ او اسلام دی پاک ریاست ہن، او نئیں مندے جاگیر تیݙی۔ جیویں تیں کشمیر کوں قید کیتے، ایویں قید تھیسی ہمشیر تیݙی۔ او ݙینہہ کئی دور نئیں کولو ہن، جݙاں بدل پوسی تقدیر تیݙی۔ بس آہ آسمان دا فاصلہ ہے۔ بس آہ آسمان دا فاصلہ ہے، جݙاں عرش توں فوجاں لہہ ویسن۔ توں تاں توں، تیݙے نسلیں دے اتھ نام نشان نہ رہ ویسن۔ ہے کتواں ماہ ہن کرفیو وچ، میں داد ݙینداں برداشیں کوں۔ ہے کتواں ماہ ہن کرفیو وچ، میں داد ݙینداں برداشیں کوں، جئیں کوں چوک توں چاوݨ نئیں ݙیندے، کہیں کفن دفن لو لاشیں کوں۔ پتے کیری نر تے ݙیندا پئے ایوارڈ عرب بدمعاشیں کوں۔ جیڑھے پاک رسول دے دشمن ہن، توں ہار پیندیں اوباشیں کوں۔ او جیڑھے پاک رسول دے دشمن ہن، توں ہار پیندیں اوباشیں کوں۔ ساکوں پاک رسول توں شرم آندے، تیکوں سݙݨ امیر گناہ ݙسدے۔ یا توبہ کر ونڄ روضے تے، یا سئیں سݙ ویر گناہ ݙسدے۔ جیڑھے منکر ملک ہن کلمے دے، اوہا ہے اقوام کراڑیں دی۔ جئیں پاک رسول کوں نئیں سمجھا، اے نسل حرام کراڑیں دی۔ تیݙے نال قطعاً نئیں تھی سڳدی، دل نال عوام کراڑیں دی۔ وے ایہا خیر دے نال گزر پووی، سر آئی ہوئی شام کراڑیں دی۔ کوئی مسلم ہو جے، مسلم ہوندا من گھندا۔ ہے قطعاً کراڑ منیسی نہ، توڑے پیو آکھیس امریکہ دا، ہا کر کے کرفیو چیسی نہ۔ ایندا صرف علاج ہے توپ دا منہ، جݙاں ݙیسیں چا پڑ پڑ تھیسی۔ ایندا صرف علاج ہے توپ دا منہ، جݙاں ݙیسیں چا پڑ پڑ تھیسی، یا فوجاں پٹ کے بارڈر تے جݙاں لیسیں چا پڑ پڑ تھیسی، یا ناں پنج چار مجاہدیں دا بھجویسیں چا پڑ پڑ تھیسی۔ توحید دا جھنڈا ہتھ دے وچ جݙاں پیسیں چا پڑ پڑ تھیسی۔ وے کون اے کرفیو نئیں چاہندا؟ ایندی خوف توں ٹھش ٹھش کھڑسی نہ۔ توں تاں توں کئی مسلم نال زندگی توݨی لڑسی نہ۔ کوئی وقت دے شاہ کوں ونڄ آکھے مخلوق ذلیل اے کیا سوچئی۔ کوئی وقت دے شاہ کوں ونڄ آکھے مخلوق ذلیل اے کیا سوچئی۔ وے رب پاک جو تیکوں تخت ݙتے، کر ترس اپیل اے، کیا سوچئی؟ تیݙے ملک کوں غربت ٻل ڳئی اے، اے مرض طویل اے، کیا سوچئی؟ کئی بیت المال دا دفتر ݙس، اتھاں چوکھے میل اے، کیا سوچئی؟ ساݙے لنگر ٻال مونجھے تے اساں منزل پیدل کر ویسوں، یا بیت المال دا پچھدے ہوئے ایویں رو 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 مر ویسوں۔ ہر چیز سٹا کے ملک دے وچ اناج جناب دے گھر لاتھن۔ زمیندار دے تورے تجروں چا کئی حال دے ٻوٹے در لاتھن۔ اساں لوک دمان تے ٻاہندے آئے، ساݙے ݙیکھ موضعے بر لاتھن۔ ہن چپ تے چپڑیا گھر ساݙے، ساݙا سمجھے کوڑ نشر لاتھن۔ وے رکھ بھیݙاں ٻکریاں لوک ساݙے، کئی حال گزارا کر ویندن۔ توڑے ہفتے کھن دا فاقہ آئے، ساݙے ٻال سہارا کر ویندن۔ مہربانی سائیں۔ پہاڑ ساݙی ملکیت ہن، ایندا کھٹا روز پنجاب کھاندے۔ اے پہاڑ ساݙی ملکیت ہن، ایندا کھٹا روز پنجاب کھاندے۔ ساݙے پاڑے کپڑے نت ڳالو، سب کٹ کے روز جناب کھاندے۔ ساݙی جاہ تے کال حال نہ پچھ، اساں پئے آئے آپ عذاب کھاندے۔ طوفان پہاڑ توں آ پوندن، ساݙے ملخیں کوں سیلاب کھاندے۔ وے 100 فٹ دا پاڑے نہ اے ساݙی، ساݙے ڳنڈھیں وکڑے کھڑدے نہیں۔ اے قہر دے کابلی ملخیں تے ہک ہفتہ کپڑے کھڑدے نہیں۔ او کت بھیݙیں دی ہن ڈھیرے تے اساں چولے کھلکے پائی راہندوں۔ کت بھیݙیں دی ہن ڈھیرے تے اساں چولے کھلکے پائی راہندوں۔ ساݙا پیشہ مال چراوݨ اے، اساں خوش تھی مال چرائی راہندوں۔ ساݙا پتر جیڑھا اتھے ٹرݨ جیڑھا، اوندا ہتھ نپ نال رلائی راہندوں۔ ساکوں ریت ثقافت نہیں وسری، اساں بینسریاں یار وڄائی راہندوں۔ جیڑھا ڳبھرو تھئے ڳئے سنگھڑ وچ، اوکوں ݙے تے رات دے تل وچ ہن، جیڑھے کھیݙ دے ٻال کوں نندر آئی اے، ݙو چار پتھر اوندی جھل اچ ہن۔ نسے نندر سجاڳ ہیں سݨ ساکوں، سلطان نسے چپ کر سڳدے۔ حیوان کھاندن انسانیں کوں، انسان نسے چپ کر سڳدے۔ ہر ویلے فصلیں نسلیں دا نقصان نسے چپ کر سڳدے۔ کیوں مدت مدید دا بر لاتھے دامان نسے چپ کر سڳدے۔ پر ساݙے لڳݨ ہن مزدوریں دے ارمان نسے چپ کر سڳدے۔ ہر ویلے اکھ توں ہنجوں دے طوفان نسے چپ کر سڳدے۔ ایویں رڑدے رڑدے آ ویسوں ایوان نسے چپ کر سڳدے۔ ساݙا ایم اے پاس پکوڑیں دے چا تاش وچیندے سڑکیں تے۔ حق منگدے آئے لاہور تیݙا، ساݙی لاش وچھیندے سڑکیں تے۔ اوئے حق اپݨا منگدے ہیں تیں کولوں، نسے منگدے کئی کشمور تیݙے۔ ہݨ یک طرفے نہ چلݨ ݙیسوں، اکھ تڑفیندے سب زور تیݙے۔ جیڑھے حق گرچڑ توں نہیں راہندے، اساں جھل گھنسوں شاہ زور تیݙے۔ آئے وار دمان دی نہ ولسن، چا چار کے وسوں چور تیݙے۔ اوئے اساں اپݨا حق نسے دب سڳدے، پئے ہوون تخت لاہور تیݙے۔ ساݙا 700 ہتھ تے پاݨی اے، ہن ہتھ ݙو ہتھ تے بور تیݙے۔ اساں نیری پا کے ننگریں وچ ہن، ایوان دے وچ ہن شور تیݙے۔ تھی قابض قسم پہاڑیں تے، ساݙے سانگے سونے چا ݙیندن۔ تھی قابض قسم پہاڑیں تے، ساݙے سانگے سونے چا ݙیندن۔ او ایہ بڈھے شڈھے بے ݙکھے، ایہ گونے مونے چا ݙیندن۔ رو نال ویران ہن دڳ ساݙے۔ رو نال ویران ہن دڳ ساݙے، وݙے چردن اجڑ وڳ ساݙے۔ ساݙے ٻال ہن ماڑ وی لڳ ساݙے۔ 6 فٹ دے لیلن ڳبھرو ہن، برباد تے ویندن نڳ ساݙے۔ نہیں ہک ݙو آندا 100 توݨی ہن، تہوں تاں ٻال ابھڳ ساݙے۔ پل کئی لاچار جے وسوں تائیں ݙے ترائے ترائے ویندن لڳ ساݙے۔ ساݙو کوئی راہ رستہ سڑک وی نہیں، سردار ٻدھی اے پڳ ساݙے۔ او ساݙا پاݨی صاف مہیا نہیں، ساݙے نال پئے پیندن سڳ ساݙے۔ ایں حال سلوک نال ساݙے، اساں ترک ترک چمدوں کاریں کوں۔ توڑے ویچ ڄلن پیو ݙاݙے کوں، نسے سٹ سڳدے سرداریں کوں۔ استاد جی، خط سݨواؤ، خط۔ خط لکھݨ دا کہیں دو زمانہ تاں نہیں، ایویں روح آ ڳئے بس ملاقات دا۔ 5 روپے دا لفافہ ادھارا گھدم، پتہ تیکوں تاں ہے میݙی اوقات دا۔ لوڑ کاغذ قلم تے تحریر لو، او وی سو در پھراں رب دی کائنات دا۔ ہݨ کاغذ قلم ݙوہیں موجود ہن، جھڑ جھلیندا نی اکھیں توں برسات دا۔ ہتھ کاغذ دو نیندا شماروں تھیندے، خط لکھݨ دا وی مسئلہ ولا بݨے۔ بدقسمت جو ہاں توں ملاقات دا جے کوئی رستہ بݨے، او کل اللہ بݨے۔ اوندے فوٹو تاں ہن دل جھلیجݨ کیتے، کن سکدن سڄݨ دے الا واسطے۔ اکھ لوندی اے سانول دے نخرے کیتے، ہاں ہݙکدے اوندی ہر ادا واسطے۔ حال اوکھے تاں ہن پر گزردی پئی اے، ساہ سکدن سڄݨ دی ہوا واسطے۔ ترس کیتا نی کہیں، آکھیا ساریں کوں ہم، یار کہیں نئیں ملایا خدا واسطے۔ جیندا بندہ ہاں بندگی کرینداں جیندی، جیندا کلمہ پڑھیم مصطفیٰ واسطے۔ اوکوں آکھیا تاں ہم، او منے نہ منے، میݙا وس ایہو التجا کر کھڑاں۔ میکوں غربت جو ہے یار نکھڑیا ڳئے، یار غربت دے راہیں جدا کر کھڑاں۔ یار سݙݨ دا کم ہے ساݙے خدا، کم معمولی ہے، کم دی کوئی وبا تاں نئیں۔ یار ساݙے خدا، او کم معمولی ہے، کم دی کوئی وبا تاں نئیں۔ توں جو آکھیں مہینے دے بعد آ ویسی، میݙی زندگی میݙے ناویں ہبہ تاں نئیں۔ یار سݙݨ دا کم ہے ساݙے خدا، کم معمولی ہے، کم دی کوئی وبا تاں نئیں۔ توں جو آکھیں مہینے دے بعد آ ویسی، میݙی زندگی میݙے ناویں ہبہ تاں نئیں۔ موت چولے کوں چمبڑیے چھوڑیس ولا، موت جابر ہے جڳ تے کئی ذبح تاں نئیں۔ سو ویندا تاں ہے تیکوں آہدا کھڑاں، ڳالھ حق سچ دی ہے، سکڑی ٹبہ تاں نئیں۔ یار ساݙے میکوں شایاں نہ ݙے، جود میݙا یکا لوسی لبا تاں نئیں۔ اڳے ڳالھیں دے وچ دیر ٻہوں تھی ڳئی ہے، کئی مہربانی مولا عطا تھی ونڄے۔ اکھ نوٹا جو سہی جݙاں بھالاں ولا، میݙا موجود بس دلربا تھی ونڄے۔ ڳالھ ہکا ہے بس جے منیندیں ساݙی، یار ساݙے ساکوں دو پیغام کر۔ ڳالھ ہکا ہے بس جے منیندیں ساݙی، یار ساݙے ساکوں دو پیغام کر۔ کہیں فرشتے کوں پٹھ پر تے چاتی آوے، ہݨے ہݨے روانہ کوئی آ کام کر۔ او اتھاں ونڄے جو سہی ونڄ کے جھٹے نہ چا۔ اتھاں ونڄے جو سہی ونڄ کے جھٹے نہ چا، میݙی غیرت کوں مولا نہ بدنام کر۔ کھل لاوے اتھاں اوکوں کاہل کرے، اوندے آنݨ دا ایجھا کوئی نظام کر۔ باقی ڳالھیں زمانے جا تھیسن پیاں، ویلو ویلو سائیں نہ اتھائیں شام کر۔ خان آوے جو سہی ہووے کھلدا ہویا، تیݙے احسان ہوسن غریبیں اتے۔ خلق سݨ کے ملنگ ڈنگ تھیسی پئی، ریس کر کون سڳدے نصیبیں اتے۔